بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا سارے ٹھیک ہوسو۔ اڄ دی میری ویڈیو خاصی اہم ہے، تہاݙا رسپانس میری ویڈیوز دے اتے بہترین ہوندے، لیکن اڄ میں خصوصی ریکویسٹ کریساں کہ ایں ویڈیو کوں ݙکھائے اور اے ویڈیو جیڑھا بندہ تہاکوں پیارا ہووے اونکوں ݙکھلائے ضرور۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے میں گزارش کراں کہ کل ہک دفعہ ولا شام کوں موسم خراب تھئے، بادل ہن، بجلی ہئی، کڑکار ہن، ولا بارش وی آئی ہے، لیکن الحمدللہ کہ 1 گھنٹے دے بعد ولا ہر شے نارمل تھی ڳئی ہے اور اڄ سجھ پوری آب و تاب نال چمکدا رہ ڳئے۔ الحمدللہ زمیندار بھرا جیڑھے اپݨے کم کریندے پئے ہن، او جاری رکھی پئے ہن۔ گزارش ہے کہ گاڑی دے وچ ٻہہ کے ویڈیو بݨاوݨ، اے مقصد نہ ہے کہ میں پھوت ݙکھالاں تہاکوں کہ میں کنوں گاڑی ہے۔ مقصد اے ہے کہ ٻاہر ہک تھریشر چلدی پئی گھر دے نزدیک، اوندی زوں زوں میکوں لڳدا ہے کہ ڈسٹرب کریسی۔ میں تھوڑا جیہاں اوندے دفاع کنوں اتھیں آن ٻیٹھاں۔ میݙا ہک ماٹو ہے کہ میں کہیں بندے کوں ڈسکس نہیں کریندا، کیونکہ میݙے کولوں گفتگو کرݨ واسطے ٻہوں سارے موضوع ہوندن اور تساں پسند وی کریندو۔ اور میں سب کنے پہلے اڄ ہی اے ڈسکلیمر ݙے ݙیواں کہ میں کہیں کوں ڈسکس نہیں پیا کریندا، لیکن او ایشوز جنہیں دے معاشرے دے اتے اثرات ہوون، انہیں دے اتے گفتگو کرݨی چاہیدی ہے۔ ایں متعلق میݙا ایمان ہے کہ اللہ وی پچھسی۔ میں کل ہک اماں دی ویڈیو ݙیہدا پیام، جیندی نوجوان بیٹی غیر طبعی موت مر کے ایں دنیا توں چلی ڳئی ہے اور بمشکل اونکوں 6 مہینے تھئے۔ ہک آدمی پتہ نہیں او کتھاں ٻیٹھے، کون ہے، اوں کمنٹ کیتے کہ تیݙے کم ݙیکھ کریں لڳدا نہیں کہ تیݙی جوان بیٹی فوت تھئی ہے۔ پچھے او اماں اپݨے جذبات ویڈیو دے وچ اوں تک ہی پہنچیندی پئی ہے، ساری دنیا تک ہی پہنچیندی پئی ہے۔ بد دعائیں ݙیندی پئی ہے کہ اللہ کرے تیݙی جوان اولاد ایویں فوت تھیوے اور میں ݙیکھاں توں کیویں زندگی گزریندیں۔ اے ڳالھ میݙے دل کوں لڳی ہے۔ میں بحیثیت انسان اے سمجھداں کہ تہاݙی خوشی، تہاݙا غم یا تہاݙی کوئی کیفیت، ریئلٹی اے ہے کہ اونکوں ݙیکھ کے ݙوجھے لوگ محسوس کر کے ݙسن۔ تساں دوستیں دی کہیں محفل ونڄ ٻہو، دوست تہاݙا فیس ریڈ کر کے آکھن کہ یار خیر ہے، اڄ پریشان کیوں ہیں؟ یا دوست تہاݙا چہرہ پڑھ کے ݙسن کہ خیر ہے یار، اڄ زیادہ خوش تھیا ودیں۔ اے ہوندن ریئل ایکسپریشنز جیڑھے ڈیلیور تھیندن لوگیں تک، اور لوگ تہاݙیاں فیلنگز پڑھدے ٻیٹھے ہوندن۔ ہݨ سوال اے ہے کہ اوں کیوں آکھی اے ڳالھ؟ اچھا، ایں ڳالھ کوں اتھیں رکھو۔ میݙا ہک شوق ہے، میں وسیب دے وچ، علاقے دے وچ، فیملی they وچ جیڑھے ایشوز تھیون یا ایونٹس تھیون، انہیں کوں میں یادگار دی صورت آپ نے محفوظ کرنا۔ اور ایں طرح میݙے کولوں تقریباً ست جلداں بݨ چکیاں، ہزاریں دی تعداد وچ او یادداشتاں ہن۔ میں ہوں ڈائری دے وچوں تہاکوں اے ݙکھلیندا پیاں، یادداشت نمبر 721۔ فوتگی بھائی محمد ابراہیم خاں مورخہ 21/3/2002 بروز جمعرات شام 7 بجے، جنازہ 22/3/2002 بروز جمعہ 10 بجے، 6 محرم الحرام، قل خوانی 29 مارچ، قل خوانی 29 مارچ۔ ہݨ یادداشت نمبر 722 ہے کہ فوتگی والدہ محترمہ 27/3/2002 بروز بدھ بوقت 4:30 شام، 12 محرم الحرام، جنازہ شام 6 وڄے، قل خوانی 29/3/2002، قل خوانی 29/3/2002۔ کامن چیز کیا ہے؟ قل خوانی ہے۔ 29 تاریخ کوں ݙونہائیں بندے دی قل خوانی ہے۔ قل خوانی ہکے ݙینہوار تھیندی پئی ہے۔ ہݨ میں تہاکوں ݙساواں محمد ابراہیم دا مسئلہ کیا ہے۔ محمد ابراہیم دا مسئلہ اے ہے کہ او بیمار ہا 6-7 سال کنوں۔ اونکوں اچھے کنے اچھے ہسپتال نیتا ڳئے۔ ہر ریکمینڈڈ ٹیسٹ کروایا ڳئے۔ اونکوں درباریں مزاریں تے نیتا ڳئے، پیریں فقیریں کولوں نیتا ڳئے، ایلوپیتھک اور ہومیوپیتھک ہر قسم دے دوا کیتے ڳئے، لیکن بدقسمتی ڈائگنوز ہی نہیں تھی سڳیا کہ اونکوں ایشو کیا ہے۔ ہک ݙینہوار محمد ابراہیم کومے دے وچ چلیا ڳئے۔ اوندی بزرگ اماں جیندی عمر کوئی 70 سال دے قریب ہئی، اوں پتر دی اے حالت ݙیکھ کرائیں کھاوݨ پیوݨ ہی چھوڑ ݙتے، سمݨ سکون کرݨ ہی چھوڑ ݙتے۔ ہݨ ہک ضعیف جسم کتنا جڳارے اور بکھ برداشت کرے ہا، تساں سمجھ سڳدو۔ 8، 10 ݙینہہ پتر کومے دے وچ رہݨ دے بعد فوت تھی ڳئے، جیندی ڈیتھ ڈیٹ تہاکوں میں ݙس چکاں۔ جیڑھے ویلے پتر فوت تھئے، اماں پچھے ڈھہہ ڳئی، اماں پچھے بسترے تے آ ڳئی۔ ڈاکٹر سݙوایا ویندا ہا، او دوا علاج ݙیندا ہا، او آہدا فروٹ کھواؤ، اے ٹیبلٹ کھواؤ، اے ٹیکہ ہے، او کھاندی نہ ہئی کسے۔ پتر، دھیریں، نوریں، ٻئے رشتے دار سارے آہدے ہن، اے فروٹ کھا گھن، اے ٹیکہ لوا گھن، اے گولی ہے۔ او آہدی، میں کت واسطے کھاواں؟ او سارے آہدے ہن کہ توں ساݙے واسطے زندہ رہ چلو۔ ایں ڳالھ دا او جواب نہ ݙیندی ہئی۔ بالآخر صرف 6 ݙینہہ دے قلیل عرصے دے وچ اماں ایں دنیا کوں چھوڑ کرائیں اپݨے پیارے پتر کنے لڳی ڳئی۔ اور ہکے ݙیہاڑے قرآن خوانی تھئی ہے۔ اے ہئی اوں اماں دی محبت، جینکوں پوری دنیا نے ݙٹھے۔ اونکوں نہ یوٹیوب تے آ کرائیں ثابت کرݨا پئے، نہ ویڈیو بݨا کرائیں ثبوت ݙیوݨے پئے ڳن۔ ایں محبت دے ثبوت کوں پوری دنیا نے ݙٹھے۔ دنیا آہدی ہے کہ کوئی کہیں دے واسطے نہیں مردا، جبکہ میں اکھیں نال ݙیکھ چکاں، تساں وی ݙیکھ چکو۔ اور مزے دی ڳالھ ݙساں، حاجی محمد ابراہیم میݙا بھرا ہا۔ اور اے لازوال محبت کرݨ والی شخصیت میݙی اماں ہے۔ جیندیاں میں دعا کرینداں کہ جیندے والدین زندہ ہن، اللہ انہیں کوں تا دیر سلامت رکھے۔ اور جنہیں دے ایں دنیا توں رحلت کر ڳئن، اللہ انہیں دی مغفرت کرے۔ اتنا محبت کرݨ والی اماں اللہ ہر کہیں کوں ݙیوے۔ ساݙے وسیب وچ رواج ہے، تہاݙا پتہ کائنی کہ کہیں گھر دے وچوں کوئی آدمی فوت تھی ونڄے تے اول تاں پورا خاندان، نہ تے اوں گھر دے وچ پہلی عید بالکل نہیں منائی ویندی۔ شادی خوشی ہووے، کینسل کر ݙتی ویندی ہے۔ 6، 6 مہینے، سال سال رک ویندن بندے کہ کل تاں فلاں عزیز ساݙا فوت تھئے، اڄ اساں شادیاں کروں، جھمراں ماروں۔ اگر اماں جوان اولاد دے چلے ونڄݨ دے اتے صرف 3 مہینے بعد میک اپ کر کے شادیاں دے اتے ویندی پئی ہووے اور ویڈیو بݨا کے لکھاں لوگاں دے نال شیئر کرے، ولا ایہو آکھے، میری محبت تے شک نہ کرو، میرے غم کوں محسوس کرو۔ صرف 6 مہینے، جوان اولاد دے ونڄݨ دے صرف 6 مہینے بعد عید دیاں شاپنگز کر کے لکھاں لوگاں کوں ݙکھاوے، ولا اے آکھے، میکوں ارمان ہے، میری محبت تے شک نہ کرو۔ اے فیصلہ تساں آپ کرݨا ہے۔ اللہ تساں ساریاں کوں سلامت رکھے۔ میری ڳالھ اگر کہیں کوں بری لڳی ہو تاں میں معذرت خواہ وی ہاں پیا۔ میکوں اپݨے دعائیں یاد رکھیسو، جیندے ہوسوں ولا ملسوں۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔